በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ናይ ዓለም ዩቲዩብ ቻናል ተኸታተልቲ ክቡራት ኣሕዋትየ ከመይ ፀኒሕኩም? ኩዓፅሐኩም ንራብዓይ ሰሙን ናይ ዓብይ ጾም መጻጉዕ ማለት እንታይ ማለት እዩ ዝብል ሎማዓልቲ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ናብኡ ከብለኩም ተንስእ ዓራትካ ተሰኪምካ ኺድ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5:8 መጻጉዕ ማለት ዝለመሰ ዝሰለለ ክንቃሳቀስ ዘይኽእል ሕሙም ጥዕና ዝሰኣነ ብስጋን ብነፍስን ምሕረተ እግዚአብሔር ዝደሊ ሰብ ማለት እዩ። ጎይታ ኢየሱስ ክርስቶስ ን38 ዓመታት ዝሓመመ ሰብ ከም ዘሕወየ ኣብ ኢየሩሳሌም ኣብ ጥቓ ኣፍ ደገ ኣባጊዕ እትርከብ ብዕብራይስጥ ቤተሳይዳ እትበሃል 5 ግድብ 5 መደብ 5 መመላለሲ ገበላ ዘለዋ ቃላይ ነበረት። ኣብኡ ናይቲ ማይ ምንዋጽ ዝጸበዩ ብዙሓት ሕሙማትን ዕውራትን ሓንካሳትን ስውራትን መጻጉዓትን ይድቅሱ ነበሩ። ሓደ ሰብ ግና 38 ዓመት ክድሕን ዝደለየ ሰብ ነበረ። ግና ናፍታ ጸበል ኣውሪዱ ዘጠምቆ ሰብ ኣይረኸበን። እታ ጸበል ወይ ከዓ እታ ማንጮለት ንመዓልቲ ሓደ ሰብ ጥራሕ እዩ ዝድሕን ዝነበረ። እታ ማይ መልአከ እግዚአብሔር ከናውፃ ከሎ ኣቐዲሙ ዝኣተወ ሰብ ይፍወስ ነበረ። እቲ መጻጉዕ ሰብ ዘመደ ኣዝማድ ኣይነበርዎን። እንተሃለውዎ ዘይጠቅም ሰብ እዩ ኢሎም ገዲፎምዎ እዮም ካብ ልቦም ኣውፅኦምዎ ዝመነንዎ ሰብ እዩ። ሰብ ስለዝሰኣነ ዝኩሉ ዓመታት ኣብ ዓራት ከም ትኾን ተጣቢቁ ዝነበረ ሰብ ሓደ መዓልቲ ክድሕን እየ ዝብል ተስፋ ሰኒቁ ዝሕልዎ ሰብ እዩ። ክትሓውዶ ትደሊ ኢኻ እዚ ቃል ዝተናገሮ ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ። ሕሙማነ ስጋን ሕሙማነ ነፍስን ካብ ደውየ ስጋን ካብ ደውየ ነፍስን ክድሕን ዝጠመየን ክብላዕ ዝጸምዑን ከስቲ ዝዓረቁ ከልብስ ዝተኣሰሩ ከፍትሕ ጠያቕ ዘይብሎም ክጥይቕ ዝሓመሙ ክፍውስ ዝሓዘኑ ከጽናዕንዕ ተስፋ ዝሰኣኑ ሰባት ተስፋ ርስተ መንግስተ ሰማያት ክረኽቡን ክወርሱን ናብዚ ዓለም መጺኡ እዩ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ። ናብዚ ዓለም ዝመጽኣ ርህራሄ ክገብር ዝበደሉ ሓጢያት ዝሰርሑ ሰባት ይቕሬታ ክረኽቡ ዝተሰርሐ ሓጢያት በደል ክድምስስ እዩ። ምኽሪ ዝሃቦ ሰብ 38 ዓመታት ሙሉእ ብደውየ ዳኛ ብዓራት ቆረኛ ተታሒዙ ብሕማም ብስቃይ ብመከራ ዝነበረ ብዙሕ ዓመታት ዝደቀሰ ዝተፈወሰ መጻጉዕ እዩ። ኣብ ዘመንና ዘሎ ሕማም ዝተፈላለየ ሕማማት እዮም ዘለዉ። ናይ መጻጉዕ ሕማም ግና ዝመጽኣ ብሓጢያት ምኽንያት እዩ። ከምዚ እዩ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ድማ ንኡ ኣብ ዓራቱ ደቂሱ ምስ ረአዮ ነዊሕ እዋን ምሕማሙ ፈሊጡ ክትሓውዶ ትደሊ ኢኻ በሎ። ነቲ መጻጉዕ ሰብ ምንቅስቃስ ዘይኽእል ኣፍታ ጉድጓድ ጽግዒ ን38 ዓመታት ሙሉእ ደቂሱ ከም ዝርከብ ተረድኦ። ኢየሱስ ክርስቶስ ነዚ ሰብ ክትሓውዶ ትደሊ ኢኻ ብማለት ጠየቆ። እቲ መጻጉዕ ናብ ኢየሱስ ክርስቶስ ኣይከደን። ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ናብዚ መጻጉዕ ስቃይ መከራ ሕማም ዝበዝሖ ሰብ ክፈትሐሉ ደኣ እምበር እቲ መጻጉዕ 38 ዓመት ዝደቀሰ ሕሙም መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ፈውሲ መድኃኒት ከም ዝኾነ ኣይተረድኦን ኣይፈለጦን ዝነበረ ማለት እዩ። እቲ መጻጉዕ ንምንታይ ከም ዘይተፈወሰ ንመድኃኒ ዓለም ንኢየሱስ ክርስቶስ ከኣረድኦ ከሎ ኣነ ክድሕን ዘይከኣልኩ እቲ ማይ ከናወጽ ከሎ ናብቲ ማይ ከኣቱ ክድሕን ኣይከኣልኩን ምኽንያቱ መጻጉዕ ስለ ዝኾንኩ እየበሎ። እቲ መጻጉዕ ልቡ ዝዓረፈትሉ ሓይሊ ዘለዋ እታ ማይ ጥራሕ እዩ ዝሓስብ። ኣብቲ ማይ እዩ ዘሎ ሓሳቡ ይኹን እምበር ሓይሊ ዘለዎ መድኃኒ ዓለም ብኢየሱስ ክርስቶስ ምዃኑ ግና ኣይፈልጥን ዝነበረ።
اتحمم كعا قويتاي اتماي مستناوسة نابتقالاي زوردني سبيه باللي أنا خسع زخيد دما كالسب قديمني يورد إلو ملسلو يس كرستوس دما نتحمم تس عراتكا تشكيمكا كيد بلا قويتانا أملاخنا مدهانينا يس كرستوس أقدمو بنبيات تنويت ستنبيلو سلزنبرو ازي تنويت ازي كفصم ناي قدن سلازخوانا ايو ازي تأمرات كسراح زفاق دمالتيو تسمو عراتكا تسكيمكا ناوغزا خاقيد ابلكا اللخو ونجل ماركويس معراف كلتا فقد عصرت حدا بمالت نتي مصاقو عززو كابيس كروستوس قال تلعالة اتمصاقو مدهانيت رخبة تفوس دما دحان مالتيو زي تأمر ناي يس كروستوس ودي اكزيابير مخانو بحراي سلطانن كم زلقو ملكت ناي يهود بزقبا أرأيهم ناي محرت طرح اي نبرن مردع زلنا ناي اكزيابير منقستي نابدك الصوات ممسا ملكت هذا النمبر اتمساقو امنات تزي نبرو يس كروستوس قنا فوي سوى ايو نتحمو مدحانيتن نمركب حتى أي قربن كمو دما نيس كريستوس من كم زخانة اتمساقو زفلطو نجار يبلون اتتعمر استقبر المعالتي بسنوات علات مالت قدام مالت يونيرو بنايا يهود حقي مسارت حادثة بقدم سنوات معالتي زخانة عينات مسرح أي فقدن بيت حقهم مالتيو زياهر بشدشتا معالتي سماين مدرن بحرن أواتهم زلو كلو فتيرو بشاوعيت معالتي عرفة عرف اي امو سلازي زياهر معالتي سنوات بارخا قدساون زيصات معراف إسراف قد عصرت حدا اي هداويان ناي ايهود مرحتي ناي سنوات حقي سلازي اخباره نمساقو قسسوا بحقو مسرت بسنوات معالتي عرات مسكام كونه من صارت زي قرية مسكام أي فقدن مخنياتو على تشكيم كامخات كم سراح يقصريو زاوير خمزي بلالو بمعالتي سنوات صار أي تصورو صار زي صيركم ون ببرتات يرسالن كي تأتو نبعلتكم تتنقعو إرمياس معرفة أسر شعادته برافع عصرت شوعته فقدي عسران حدن قدس داويت بمزمور كم زيلو يزمرلنا እግዚአብሔር ኣብ ዓራት ሕሙም እንተሎ ይረድኦ ኣብ ጊዜ ሕማሙ ንኹሉ መደቀሲኡ የንጽፈሉ መዝሙር ቅዱስ ዳዊት 40 فقدي 41 ሰለስተ ሕማም ወይ ከዓ ደውየ ከምዝ ختل ይዝርዝር ደውየ زصلوت دوية زنصح دوية زأسيت دوية زصادق دوية زمغزفت دوية زحاطات يوم زبهالو ناي دوية صبوق يلن ايو بسأقا استقبلو قنا ناي زالعالم من قست سمايات يورسل ايو دوية زصلوت نزبلسة نزعابية تقادلو زبرتع حمام بمخنيات اتي بزوح استقلس اللي انبزا من انت هي عبا خعا سقاي زوجي ناي سيطان لأخ توهابني دوية زنصح كم تميت وصلة كبدخان سلاتي زمال على سكا حمامن قرب ويني ستا انبر ما يطرح هاي تستا دوية زأسيت كم إيوب سيطان كعا نيكزي أبهر إيوب نيكزي أبهر زملخكا بخمو أيكونن إيوب معرف كل تفقدي حدث كم عصرته دوية زي صادق كم جبرة كريستوس مناني من قستي سلا صدقي إلو مرعات أب مهزنا قديفو نبرخا زخده سلا صدقي إلو منان عالم مخانو زمسكر إيوب قدماي ساميل معرف عصرته شمانته فقد عصرته دوية زي مغزفت كم سؤال نصبحيتو دماتي أملاخ استلآخر كفو منفس أبلعلي ساول مزا كم يردوس نيكزي أبهر كبري سلا زي هذا دما
شعون الشعو ملاك እግዚአብሔር قذفو حسيخو خعا موته كورا هوريا معرف 12 فقد 23 قدميت ميطوس معرف 5 فقد 23 دوي زهاطات بتنكل زمص حمام كم مصاغو مالتيو لومي تدحنا صباح نغو دما زخصص مالتيو ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ፈቅዲ 6 ለሚ بزمننا بحدا يكون بخالق منجدي بإجري مسلال زسقاي بحمام استتقعوا وجناتنا قصري سفرية باللومن إيام سوكا سفرة تزاويرو سرح مسرح وانجل ممهار قداسين قيموم مقداس نازد لخايو بوتان من قسقاس إجري عبي إجام على وإيو مصاقو استبهالي سبناي زي شجر سلا زيقات أمون 38 عمت كم تكون أو عارات تطابقو كنبر تفردو مالتيوم كمو دما لومي زمن إقرقا كم قرطمات مغزقازن مسلالن مقوباتن مسنكالن زامسلو بزوح عينت حمامات اللو مصاقو ويتانا أملاقنا مدهن يسوع كريستوس انتفوسوكا مليسو قدحو كهدوو إيو يتمصاقو بقويتا قال استفوسا سب انتخوانا بأمنتو مقدال استلعالة زاد حانو فتاريو كهدوو إيو زاوير أملاقنا عنا زقبرلنا بمحساب كهدت خينفصم بأمنتنا صنعنا خنبر يقبأنا إيو زي رسيعو هزمنا مكرا حمام كما يسأخلو كم نسانا نا أملخو كاب مصنعنا أملخو بعد مخاد مالت نرأيخا لازنا دحوي هل زبل مئتاو مالت زخون فتاري علامات እግዚአብሔር أملاخ رسيعنا نا أملخو طاوت كنكد تنقلا بمتنقال ناي أغاننتي أسمات بمدقام نبدو افترا انجيتي كعاتي بمخاد كأشوي كعاد ياقون كتاب زختب بحتاوي إيا منكوس إيا زبل منفس قدس مساي حديرو إيو النابلو ناي أغاننتي وراسي زلوهم مخاد أي قبانيو كم زيولنا تقدس قالون هاي قال بعل بيت للإግዚአብሔር أبلغ ناس تخبر استمسكنني يقول بخالي فيديو استاذ مصر سناي قنيات